هاد الزيغيتي كل تني دن عارف وريق تاجي غانو مزرو يمين ند ذاكن 61 سكواس سوا إذا قعدان غاف ثمن غيوث نعبان رمضان يمي تزرم ذاكن أطاس بويد إذا قران في اللاس ذاغن ديون إذا ديوسان يوكن أذير غاف فريدي صحان ثيقر أولا تزيري تسميه إذا ثنده أمكن ذاغن يكس وثور يسعى ثيكثيوين أطاس يكزران ذاكن أنشتاقا رزكا نتمورث نلزير مخي أرى ثفنو أرنوياس ذاغن غار سرتيث ريلين تسعو أمضيق مقرن غف ثمان ثعسكريت غف ثعسكريت لون نتيجر ولا ثزيريت عبنا رمضان يتوان غا ذي 27 ديسمبر على غير نكثورا سينو السن كان كارد فير غف ثمان غيوث إنس وين إذا قولنا نوريش من ريرونا من يقلن ذي ثواشول تينس في العيد عبان يقولنا نطس قذليسن غف عبان رمضان أنقارو إذا كخدم والسنة جي وين إذا ديفونت ولم تتصل ديكونيك ساعة نهث ثغونيت سوى كنا ذا تغرم نزمرا ديني ذا كن ذي يون وذليس أري قيمن يسعى زال مقرم نوسو قوى ساقيها نيفانما زمرا هيدين ناكا جي خطارة تصن تيدتس يقلن دخل أبو ذليس ساقي أندا ذيكس ذا كن ثيرا غاف تيدتس نبلا أخو خرو غاف ثمن غيو ثينس نبلا الشيكة تصبوي أري فهمن إمسلايناكي ولا عباني ثيكل تنظن أزول ومرحبا يسيك أسقسي أمزواروس قسمي ذا ديفا وذليس إذا السفوض غاف تيذت نتمنى غيوث نعبان رمضان أمك إذا ثحول فاض وإذا ثيغران يدغى الرياكسيون يفغى ديني غذا كم أما نتوشلت بجد إذا تقصد داخل أما الويذ الكريم نبوصوف أسك حصد ذا كم وثني حسن سيدتني إذا دبوض داخل بذليسكي سي ثمان وصوف ولا شوي دي دي هذه مسلاي ولا شاني ثوا شو تيس ولا مازال كان يون ميس ودي انتقاره ولا يعني لو كانت سوالي لو كان يغرض كتاف ثاني ولا ودو ولا شاني ولا كن قال نص قبالي تزغبوا بالكذب ولا محسوب كلش يبدا ما كلشي خاف لا نوقد كسيت لا نوقد ونعجبها الحليم تصداق كريم كي شوف اسم غير كتاب اثنين فيريتي سون تابو ثيذتس بلا بلا يعني كوكرو بلا ثوفرا بلا كوكرو خاطر الزريق باش ماني غاد ثيذتس الا قاد ما غادي ثيذتس الا قاد سدو كريم ادني غير ما مذكري مي لاخت ولا ثلاث داوي باش نستنى الكليه فيك شي ثم جوار وثيدي وسان المتعب سي صور كريم يدوسا لو كان ما تشي كريم ثيليا لو كان كريم يبدا داسيني نو يونور تنال تيري بوسو يتنال الرابان لا الكريم يشتي بوين باش اثينا هو كين خاص زري غادي يقرا حتى يا نو ماشي اثيت شنو شوارا كيني ميم تسان كريم كريم ينفيد ينيس نغاث يا لولو كان هذيك السنه ولا هما هو كين ذاني دي بوين سناكيث منصور بوداوت فرعاتها بس العديد يكتبتيس ينيك كريم يكرد ينيد جاسوم لونتيير ريسبونسابيلتي تسمى راه قال لي هذا هو هذا بوباك المسؤوليه المذيس في ثلاثة غنيا خدمنا بي في ان 58 شهر من بعد الموت نعبان لاساسينا نعبان خدمنا بي في ايه شتنا المذيس شتنا هذا مزيان كريم شتنا هذا كريم شتنا هذا بوصوف بن طوبال غادي نسدو عمر نسدو محمود شريف يا 50 سنة الناس يرنو وانا غادي نتقن الثياغ دي البي في مثلا صدق دي ذكر اثنين لا يقول لك قرن دي كريم ولا كاين نو كريم مي لا قتقل شطاطا سي لا قتسقسي ضطا سي لا قتغرضا طا سي لا قتخنضطاش باش ندور فيتس انا كتعجبني فيت ساكيني سي ان بليشور بور موا خاطر ايفان د الحال باللي نكون نسال قبايل بدي كر ورقز سي لازم ثقه جاريني ماشي جا جدر الحال كاين انت كان اذا استخمض وقفل التاروض خاطر تزر داكن سمنا تاع قبايل اللي توحزن سي ما بدا كي غافي كيني شكون اللي استقصى ومدا كل كذا كاع شحال يبردنا عندها ما يمشي لي استقصى ضيد وبغي غير دار دغلي خصني تسيميرني خاطر مازال تشود داك نيلاق الميدي كيغ القديش طاش بوينا تلاقي ثيني دبير فاب اني خفيت سكوز محسوب مازال كفيغ كني قال لاناليز لو ريزونمون جو بوي با ندير خلاص كان ارجع اطاسي سي قرانا يتصفر باش هادي زوز تكتبي والله هذا تيديني غير زاد نو ناكل جو مون فو دي ليف مون فو دي ليف كتيدي تسكني سي نورمال سي تو شو بدنا الناس هو شولت انك انا هو شولت بعض هذيك ولا لي ريزو سوسيو تو سا طاسي شطوح رجبه شطوح
et comme ça mais wagi zrek blli k ma tkhda k gnir ma normal de 20 k gnir هذه اللي ترجمات هذه اللي هناك حمل لاطاس هذه اللي هناك يكره لاطاس مي الحمد لله يعني زعما ديني طاقه يركل يا ديني 99% سي ونا دينين وي فوالا تاع نطيت شي كوم سا محسوب دو فينا راه شرد اطاسي دينا نود المفرغ شي تي طوح كان محسوب باش استني هذا كيش كذب هذا كي قادر هو ولكن تو تي فيسلي يرنو شوف يسكير الكتاب اللي مشيت ديال الرديس الرديس فيريتي سان تابو في ذات سمتي خاطر استقبالي ثلاث البلوريالتي ذات خاطر في ذات واحد مي صرو مثل لا فيريتي يوث لو كذ لي فيريتي ما هي لا طاس كي يلي غدا طاس لي فيريتي طاس محسوب يقدر هذه لي ثياب خاطر سي هو وين لا فيريتي ابسولو في ذات ني كان ثم قراتي يوث كان في الناس هو وين حضر وين ينغان وين يتمنى يموت لا لا شو التريوريتي تسرد ودي دي قارن داكن كريم بالقاسم اللي يوقف في لارا ويوقف في لارا من غير ثني خاص ملي كري ثاني كي تساعدك شي داخل وي كان الونيس وي كاد ونغرانا ماضي في كتابين ويوني نيك كينيا والقرغر غير في كتابين كي زريق اللي كبر كل يوم قبل التيغا كنت قرغر تكتب غير ديفرون وتقرغر ترزرق اللي كبر كل اتاسي سينان مي غريت كوم ميم اتوليا مي باسكو ايزون بور دو لا فيريتي Et je les comprends. Fais-moi rien. Attends, c'est qui t'a fait ouvrir ton crime? Travaille à tasse. Justement. Honnêtement, j'ai le cœur fendu quand je pense à eux. Pourquoi? Parce que non seulement le crime, babatsen, rikmatsen, ramitsen, et ce qui est Moussa Ramadan, même chez nous, il te canne avec les hommes ouarous. Hier non, où l'un de ces travailleurs s'est cligné? C'est terrible ça. Attends, le bourreau est la victime. D'un côté, Abben est enviable. Ça, qui travaille, puisque voilà, il est victime. Travailler, il est victime et bourreau. C'est plus difficile. Voilà, parce que quand on quitte Akagian, c'est malade qui est mazraïen, malade où gade dans les maulana gade dans nos mazroui, il dit qu'il y a qu'un thénéh yinagé, les témoignages, il y a dra, où il dit ce que c'est, il dit qu'on a ce bois, c'est qu'il y a où l'est-ce, où il dit hadran, de dinin, d'akin, il l'a tzvout boya gade, d'akin, kirim il est hadra sani. Et voilà, justement, il mazraïen, c'est l'idée n'a qu'arif. Il mazraïen, où l'est-ce, où l'est-ce, où l'est-ce, où l'est-ce, où l'est-ce, إلا خلف ما عملك تمكين إلا محمد حربي إلا طرام أي كم من سنة يعني محمد حربي يخدم سلا عقلية دان كلون عقلية الكلون دنين إلا المالك بس كذا ونثي ميسي تكيدي المالك دونك إلا إلا ديت إلا إلا أناليزي لستوار ين عبان لا يدي لافير عبان دي با لاساسينا د عبان لافير عبان لافير محسوبة نظام بعض تواضع الكومبلو وتغلط تواضع أمي كريم تادا تواضع ديكس بطاطس زلور أخيري لافير عبان شو لافير عبان لا ساسينا عبان باش ديني غوالي كي لا ساسينا لو كذا هو الكومبلو جي في اون اناليز ناس توران ليكتور ناس مقل توران بس لحقاتي بدراك كي نغنى ديني كومبلو كديني اساسينا فو اناليزي لي شوز اور سي ان اساسينا اي ان كومبلو ولاش محسوب يا اوكون سيركونستانس اتينيونت أديني عبان يرقم كريب عبان يرقم مثل الكتشينيا عبان يوار ولا الكتشينيا فانا ميبا يسال القواطر عبان يوار يعني دي بضن سيل سيدي دينيا فوالا خاطر زمرات سنغضان بعضها فهي كيني ثلاثة تفدو النيت تيليا تفدو النيت اكا تفني هذا خاطر هذه اللي ساقي مثل دوري ضا فتاسك يستقسيني اكيد اني غاز دي بروبليماتيك عند فكر يستقسيني خاطر يستقسيني فكر كتشينيا اتاس بويدي ثني تسكر فرا يستقسيني دور كل ايماني ونكينيا يوكو يوكو يني قرا حنا كل يوم دي فوا قرا بالك الا قرا دينا ماشي كادي زورنا ريماني يوغان نو قرا سلا الا اين اين الا ندير صافطه بلا جي بوزي توت لي كيسيون دون لو ليف Justement, ah. Le qui, le pourquoi, le comment. Oui, mais c'est pas seulement ça. Tu connais ce que pour déjouer les pièges, tu sais, mais je crois que tu es en train de faire des choses, tu es en train de faire des choses, tu es en train de faire des choses,
يسنيث المليح ام خوي فيه ما راش يا دران شتي قلت نوضا ضر داخل سي سي هذا هو راني خديت من بعد راني خديت من بعد فهما اشوف اشوف اتصل ديالنا اشوف نيثبا اشوف اي با يثبات انا خطر الناس ما ما روحها بالك هذه غن بالك هذه نثر مي بوليتيكمون مثغرة باسكو جيتي جوسكو بو الناس ما قيمه باللي ثلاثة فرق كود المروك يعني نروح على تيتفرو هذا سي نيز على سان ديغونفلي جو سوي مور بوليتيكمون دونك سي ان ديليم بور لوي اما ذي يدو هذه ريسكي غنغن اما يقيم هذه بث بوليتيكمون دونك الى بريفيري سكو نابيل ان هيرو دو تراجيدي غريك الي جوسكو بو دو سون ديستان داير لا فراز ينس ينسن جيري جوسكو بو جو فو سافوار دو كوا اي سون كابابل جو فو سافوار دو كوا اي سون كابابل Et Wagi, c'est lui, l'Aqliyens. C'est exactement sa façon de réfléchir. Voilà. Ou que Varan, il est dans le Guizire, le Ksugosafu de Samuel de Saoutmanien, Asmi Athmalarduk Ben Khadda, c'est le Dioran Tsikhtala Wanni, Asmi, il est dit Havar, Khatar Vardat Faham Rashimi, c'est comme Zouru, mais il est dit, c'est une question de pouvoir. Il est dit, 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 il L'axe principal de son assassinat, c'est la question du pouvoir politique. C'est la force militaire, c'est la contrainte militaire. C'est comme ça. Et d'ailleurs, il y a un peu de temps, la force militaire, sinon non, tu n'as pas raison. C'est un peu de temps. بين لو لو يجهد وزمر درس سينا تشوف هذا الحق الى استخدم كان كنسلو فويض دونك لا بروميير اكس ليدي برينسيبال ان غانت باسكو سي ان كيسيون دو بوفوار خاطر ادينير كريم مثلا بيسك ساكن نيق يدير كل كريم يزرى باللي عبان ذا الحي يدير كريم يتشوى على رشيف باسكو يكونس بيان يكونس عبان لو رامني توجور ا سافري بوزيسيون C'est un grand chef militaire, mais il n'a pas l'étoffe d'un dirigeant, un grand dirigeant révolutionnaire. Parce qu'il faut avoir des bagages, etc. Krim ne l'avait pas. Ce n'est pas moi qui le dis, c'est le biographiste Hamdani. Voilà. Donc, voilà, question de pouvoir. Et puis, les questions, le corps personnel. Mais Tin Sad Krim, Ken Sad Krim, jamais je femme. Les tismines aussi. Bien sûr, que je ne peux pas le dire à quelqu'un, mais Amran, il est né de Tismine. Amran, il est né de Tismine. Il est né de Tismine. Il est né de Tismine. Oui, il y a Jibera ou Oulagin. Mais je me suis fait violence, mais c'était de Soufoua, Krim El Qassem, Yusma Fahabban. Mais ce n'est pas moi qui l'ai dit, c'est Amran. Voilà. Adenir Naf Boussouf, Boussouf, c'est une haine féroce. Oui. Une haine féroce. Boussouf, non seulement, il y a un Qassif Asnis, il y a un Sergmath. Il y a des choses qui sont dans les caméras. Donc, oui, il y a des gens qui ont des il a les deux morales. Il y a des gens qui ont des moralement, je ne parle pas physiquement. Il y a des gens qui ont des chefs, il y a des بوصوف رنس رنس ان تومبل ابدن اي با جوستومون باسكو تنيض تيدت تصيد النيض يا درا استقصي كثوري استقصين وديت توالين تنيض لي فيريتي او بلوريال سترومي تيد استقبالي يا درا مازال كرا زفغيضه تيد النيض مازال تيد النيض راه زعما حاله تساروض نو وكيدان كارو درنو غافي تيد خاطر مازال تصي استقصين النيض اين شاغر كليا اين فهم غار كليا اين قد شغال كليا راه ختي ديت كتاب فوالا وزمير غارت ولا ذاين يرنو بلي نقد نوثني مو هناك مو هناك اي ميم جو في اوزي ميم دير اسني افوا ربي يركلي كدو لور باردون اتوس مو هناك سي تيرميني جو با حسب ما علي دون ديتاي مي ذاين ولا كثر شي جو في الدوي دو سيت افير لا On va passer à autre chose. Oui, il y a un jeune, les jeunes, attends, c'est des trois ans, ils devraient naître. Ok, c'est bien. Il a pas de problème, il a pas de problème. L'un de l'autre, déjà. L'autre, c'est des lecteurs.
Et ils sont intéressés, ils sont passionnés. Ben, on est en train de se suivre à Kagi, je leur donne des conseils. Voilà. Ce que je veux dire, c'est que je veux dire, je veux dire, c'est vraiment c'est l'indignité morale. Et en plus, l'arrière-plan, c'est un racisme épouvantable. C'est un mauvais, le plus mauvais des sentiments. Soit la jalousie, soit le régionalisme horrible, quoi. Ce contre quoi Abban a lutté toute sa vie. Il a tout le temps une vision nationale. C'est la, les Algériens, la citoyenneté. C'est-à-dire aussi, il y a quelque chose qui ne va pas. Ou à Dnoura, la Benayouali, parce que c'est bien dit la Souma, il faut les berbéristes, il faut les liquider aussi. Pourquoi? Parce que, il provient de l'Ouvaral, c'est eux, les berbéristes d'Ipérien, ils sont en train de gêner la Fédération de France du FLN. Alors nous, nous avons les messages arabo-islamistes, papa, on fait une révolution. La révolution, tout ce qui est contre-révolutionnaire doit être éliminé. C'est comme ça. C'était, il faut voir avec les yeux de l'époque, pas de maintenant. Il y a nous, je défie quiconque et il dit, ni mais il est un berbériste dans des paris. Aucun. Ce qui répond le berbériste, il va dire, je m'en fais les méchoutes. À titre individuel. Il n'y avait pas de mouvement qui était structuré. Je me dis, je me dis, il a été menacé d'abord parce qu'il a vu le crime de Mohamed Saïd, il a été menacé et on a pris un seul Voilà. Parce que Benayouali, il avait la puissance pour éventuellement récupérer toute la Hélène de Kabylie. Voilà. La vérité, sans tabou, il a des grilles qui ont livré la victime. Il y a des grilles. ثورة دليني شعب شاليس زاليس إيه زاليس لا بيان شو زاليس مي زاليس محسوب إلى قناة صرجوطة الدفاع صورة نظام جيل أنا كثورة إني هدي هنا رجال نصيا مجاهد avec ses défauts et ses qualités دثي دينا كم ما عزدي إني هدي باللي طنك السيستم جيل ما زاليس عبان يبقى يمرجع كم personnalité de premier plan. Mais avec des nerfs, ça, Abban s'est vengé autrement. Abban, il a émergé à l'universel. La première entrée du dictionnaire politique, historique et géopolitique, la première entrée, c'est Abban. Deuxièmement, les Tiktabines.
c'est pas vous qui êtes écrit qui là mais ça fait bien les romans fait des scènes les romans ça fait bien pièces de théâtre ça fait bien c'est parce que c'est Abel qui a laissé une œuvre qu'on soit d'accord ou qu'on soit pas d'accord c'est Abel qui a laissé une œuvre ou il y a donc Oulèche et c'est Abel qui a eu à un moment donné la haute main sur toutes les affaires d'ordre national et international c'est le seul Abel avant lui personne après lui personne après bien sûr les choses se sont structurées il y a eu une répartition des tâches mais Abel à un moment donné c'est lui, le numéro un, qui a pris des décisions, qui a fait des nominations. Donc, il y a eu la tâche. Et il y a eu la tâche. C'est comme ça. Il y a eu le Saint-Garou, à faire Ben Ramadan, il y a eu le Saint-Garou. Il y a eu la jeunesse, c'est très bien. Il y a eu le Saint-Garou. C'est un devoir moral. C'est une promesse morale. Elle est tenue. Voilà, les jeunes, ils m'ont fait encourager à une séance de tout. Voilà. L'aide à Ben Smith, c'est un ami à l'eau, professeur des universités d'Aron, il y a un ami à l'eau, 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 il vérité sans tabou, il y a un ami à l'eau, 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 il y a un ami à l'eau,